ءِ تہا وتی کاروبار ءُ تاریخی نشانیانی وجہ ءَ نامدار ایں، بلے پنجگور ءِ زیبائی ءَ را یک عیبے است۔ آ عیب پنجگور ءِ تہا موٹر سائیکل ءِ دزی انت۔ اڑے بابو، تو کجا گار بوتگے؟ تو نزانے منی بچ گشنگے، ورگ لوٹیتے؟ تو گھنٹہ گھنٹہ گار ئے۔ سیٹھ، وتی موٹر سائیکل ایں۔ کے گوشی یار اے منی موٹر ایں؟ اے ہرچی تو گوشے منی موٹر ایں، من ترا نگوشتے منی بچے؟ من ترا ایشی ڈرائیور بنائینتا ہمیشگی، ایشی عزت تا بزاں۔ مرچی ءَ بعد تو گندے ایشرا موٹر گوں، من تئی چماں کشی۔ من ترا مپتا تنخواہ دیگوں، من ترا گوشتے ایشرا واریں چاریں۔ اے منی بچے، من اشا بچا دوستریں۔ تو منی پلا را موٹر گوشے؟ ما کئے شرش ورگا؟ اسٹارٹ کن دے۔ اڑے بابو، شر شر یار، شر شر۔ تو نزانے منی بچ پدر بیت۔ شر واجہ شر۔ موٹر سائیکل ءَ جک ءَ دور بوشتے۔ برو اڑے موٹر سائیکل ءَ اسٹارٹ کن۔ واجہ شر شر، اے واجہ منا سکا چونی دوست ایں، چون منی بچہ دوست ایں، شر چوکے مجنے، چرا ما زانی شما دوست برے، ما شمارا دائیں نے، بلے شی شر شر صفائی ایں، شر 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 بچلائیں نے، پرشت و پروش مبی، منا سکا دوست ایں واجہ۔ واجہ ما زانی منا بی شر شر واجہ۔ چپ۔ ارے کہ چرے کے بدے۔ جا مال بندس جنا، اب پدا منی ہے۔